جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ڈیئر ویورز، امید یہ کرنا ہے کہ تساں سب بھین بھرا اللہ نے فضل و کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ میں ہاں تساں نا میزبان لقمان علی، تساں تکنے پے پوٹھا شیخ ٹی وی۔ ہاں جی دوستو، اج موجود ساں اسلام گڑھ نے ایک تھوڑا جہا علاقہ ہے، ایک گراں رتھوا خریام۔ کیمرہ مین ہی آساں کہ تساں تھوڑا جہا دسے کہ ماشاءاللہ جی کافی خوبصورت ایریا علاقہ ہے۔ کہ سوچیا کہ اس ایریا میں کافی بھین بھرا باہرے ملکاں چ سے، اج اس ایریا نے اساں ڈرون کوریج کرساں۔ ماشاءاللہ یہ کافی زبردست ایریا ہے۔ تو اگر اس ایریا، اس علاقے نے بھین بھرا تکنے پے ویڈیو، او لازمی شیئر کرسو اگے پچھے۔ تو ہن تساں تکو ڈرون شاٹ، ملنے آں تساں کی ویڈیو لاسٹ وچ۔ جنید اسٹوڈیو۔ اللہ چا کرم کریسی، مولا چا کرم کریسی۔ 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 او دل کملا ہے، دل کملا پریشان نہ ہویا کر۔ اللہ چا کرم کریسی، مولا چا کرم کریسی۔ او دل کملا ہے، دل کملا پریشان نہ ہویا کر، پریشان نہ ہویا کر۔ اج اجڑ گئے، کل وس پوسوں۔ اج روندے ہاں، کل ہس پوسوں۔ اج اجڑ گئے، کل وس پوسوں۔ اج روندے ہاں، کل ہس پوسوں۔ دل کملا، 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 پریشان نہ ہویا کر، پریشان نہ ہویا کر، پریشان نہ ہویا کر۔ کوئی کل ملیے، کوئی اج ملیے، ہر کوئی سجناں نوں رج رج ملیے۔ کوئی کل ملیے، کوئی اج ملیے، ہر کوئی سجناں نوں رج ملیے۔ او دل کملا، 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 پریشان نہ ہویا کر، پریشان نہ ہویا کر، پریشان نہ ہویا کر۔ ڈینہہ آ گئے میں تے تنگیاں دے، پتے لگ گئے سارے سنگیاں دے۔ ڈینہہ آ گئے میں تے تنگیاں دے، پتے لگ گئے سارے سنگیاں دے۔ دل کملا، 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 پریشان نہ ہویا کر، پریشان نہ ہویا کر، پریشان نہ ہویا کر۔ ہک ڈینہہ ہوسی، او ول آسی، تیکوں یار شہاب آ گل لاسی۔ ہک ڈینہہ ہوسی، او ول آسی، تیکوں یار شہاب آ گل لاسی۔ دل کملا، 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 پریشان مولا چا کرم کریسی، مولا چا کرم کریسی۔ او دل کملا ہے، دل کملا، پریشان نہ ہویا کر، پریشان نہ ہویا کر، پریشان نہ ہویا کر، پریشان نہ ہویا کر، پریشان نہ ہویا کر۔ Junaid Studio. Junaid Studio. اللہ چا کرم کرے۔ ہاں جی دوستو، امید یہ کرنا کہ ویڈیو تساں اس گرائیں نی مکمل تکی ہوسی۔ تے ماشاءاللہ جی کافی خوبصورت علاقہ ہے رتھوا۔ تے اگر کوئی بھی بھین بھرا کسا بھی ایریے، کسا بھی علاقے نیاں ویڈیو بنوانا چاہن، اساں نا نمبر سکرین پر واٹس ایپ نا شو ہوئی جاسی، تساں واٹس ایپ پر رابطہ کری سکنے ہو۔ تے جنہاں بھیناں بھراواں چینل سبسکرائب نہیں کیتا وہ لازمی سبسکرائب کریا کرو، اور نال ہی ویڈیو لنک اگے پچھے اپنے دوستاں فیملی وچ بھی لازمی شیئر کریا کرو، تاکہ او بھی خوبصورت منظر تکی سکن، خوبصورت ویڈیو تکی سکن۔ اس طرح دیو اجازت، ملنے ایک نویں خوبصورتی جی ویڈیو چ۔ اللہ۔